السلام عليكم. الحصة إن شاء الله غنحاول نديرو فيها امتحان وطني للدورة العادية ديال 2017. كانوا صيفطوا لي الإخوان في الجيميل، وأنا في الكومنتير الإخوان طلبوا لي الدورة الاستدراكية 2019. أنا ليكزومبلير ديال الامتحان راه ما عنديش. واحد أخ كان صيفط لي هذا فيه الكوليكسيون، حنا غنحاولو نشدوه نفهموه مزيان ونديرو بحال ديكور صغير. واخا دابا نبداو نشوفو الامتحان. كيف كتعرفوا الامتحان هنا فيه 7 صفحات، كيف هنا في الضروري كتكون لي بريزونطاسيون ديال الامتحان، فيه كونستيتيسيون ديال ليبروف، فيه الكونسين ديال لي كونديدا. شوفوا الصفحة الثانية قال لك هنا بريزونطاسيون دي سيبور دو ليبروف. La pièce représentée par son dessin de définition partielle figure ci-dessous est un pignon à vrai d'un réducteur de vitesse en vue d'un travail de réparation. Là, il s'agit d'un pignon à vrai. Donc, à deux fils, ça tâche à le où le module est un B ou module, les filles, module 2. Où la matière, c'est 40. Là, les choses les mouhim, il y a la dentière droite. Donc, il s'agit d'un pignon à dentière droite. Là, domaine d'évaluation, les usinages conventionnels complexes, exercice mathématique numéro 1, le taillage de la dentière des pignons à bressière friseuse. On se propose de tailler sur une friseuse universelle, l'engrenage cylindrique droit, cette tâche s'en ou fait le module des juges. Kif t'aouidna, soual aoul, fi, qui goul complété par le nom, ou les relations entre les éléments de la dentière et leur valeur numérique, le tableau suivant des caractéristiques géométriques choisies de l'engrenage. Waha, on a dit que le machin a un dos fait de timbrin, dire ou had un thérapeute sur la dentière droite. Donc là, il s'agit d'un pignon à dentière droite. Comme vous savez, là, c'est le diamètre de pied. C'est le diamètre primitif. Là, il y a de l'engrainement. Là, il y a de le diamètre de la tête. Là, il y a le diamètre de la tête. Là, le diamètre primitif, c'est ce qu'on fait l'engrainement. هذا هو لو ديامتر دو بي. هنا بين هذا وهذا هذا كيتسمى لو سي، دونك هذا هو الموديل، وهنا كيعطيك لو كرو. دونك نديرو الفورميل ديالنا ان ديامتر بريميتيف كيساوي ليا دي ايغال ان فوا زد، وقلنا ديامتر دو تيت دي دو ا ايغال هو الديامتر بريميتيف بليس جوج ام. هنا الديامتر ديال دو بي هو هذا، دونك ندير ديامتر نقص منو هذاك الكرو جوج مرات، دونك يعني هو امبليك دي دو اف ايغال هو قلنا هو ديامتر بريميتيف موان دو سانك ام. كيف كتعرفوا ان هنا لا هوتور كيساوي ليا قلنا هو لو سي بليس كرو، لو سي قلنا هو الموديل بليس 1.25 كرو كيساوي هو 1.25 الموديل كيساوي ليا 2.25 فوا الموديل. حاجة تاني نشوفوها هي البا كيساوي ليا 1 فوا بي. دونك هادو هما لي فورميل لي عندي. في بينيون ديال لا دونتير دروات. دونك واخا نمشيو نشوفو الامتحان. هنا قال لك ديامتر بريميتيف شحال كيساوي ديامتر بريميتيف، قلنا هو ام فوا زد لو موديل فوا لو نومبر دو دون، دونك ام فوا زد ام قلنا الموديل هو 2 فوا 19 ايغال 38 ملم. ديامتر هذا دي ا قلنا دي ا هو لو ديامتر دو تيت، ديامتر دو تيت كيساوي ليا هو ديامتر بريميتيف زائد جوج ام. قلنا ديامتر بريميتيف شحال قلنا هو 38، جوج ام دو فوا هي 4 صافي 42
مليمتر. هذا دي دو اف، قلنا دي دو اف شنو هو؟ هو لو ديامتر دو بي. دونك ديامتر دو بي فوا هي هادي، دي هو الديامتر بريميتيف موان دو 5 ام. هذا اش هو لا هوتور، لا هوتور دو فيرغيل، دو فيرغيل 2,25 fois fois 2 ça fait 4,5 mm. Pour réaliser le taillage de la denture, la pièce est montée entre les pointes des diviseurs et de la contrepointe. On va la pièce fait diviseur. On va compléter par la nomenclature des diviseurs modélisés par le schéma cinématique ci-dessous, le tableau suivant. Donc, on a la nomenclature du schéma du diviseur. Donc, la broche, la recrouse, donc, quand on la sera fait à la broche. La broche du monde. Donc, numéro 4. 2. Deux qui marquent cinq fois la recrouse. La recrue est la chaîne latérale. La vis sans fin. Vous voyez qu'il y a la réduction. Donc, il s'agit d'un vis sans fin. Vis sans fin. Le verrouillage et mobilisation des plateaux. Je vais vous verrouiller le numéro 6. Système de. فيرويياج ديموبيليزيون ديال بلاطو باش ما يدورش ليا كنخشي باش الا بغيت هو يدور كنجر هذا اللي هي هنا ممكن ليا يدور ليا البلاطو. الا دخل هنا كيتسمى الفيروياج، هنا كيتفيرويا ليا البلاطو ديال اللي فيه الرونجي ديال الديفيزور. دونك نيميرو 6. لا روكروز قلنا هي هادي لاصق فيها في سون فان طوا لاربر دي كوبل كونيك نيميرو هادي هنايا ها هو كوبر كونيك، هو هذا دي كونيك، هذا بينيون كونيك وهذا بينيون كونيك. دونك 8. 5 قلنا بينيون كونيك، مانيفيل بوانتو، هو هاد المانيفيل ديال بوانتو باش كدور لي البلاطو. المانيفيل قلنا هو نيميرو 1. 7 بلاطو هو اللي كيفيه لي غونجي. بلاطو دونك نشوفو الصفحة اللي بعدها. قال لك هنايا متر ان كوا دون دوفون لا او لي ريبونس كوريكت او لي ريبونس سير ان ديفيزور لونسومبل. Les manivelles pointo permis. L'ensemble des manivelles de pointo permis de mettre la broche en rotation par la vis sans fin et la recrouse. L'ensemble des manivelles des pointo manivelles. Le cadre le cadre le cadre pointo et le cadre le mondre. Mettre la broche en il cadre la broche, voilà, de mettre la broche en rotation par la vis sans fin de la crouse. Ça de suivre le rangé de trop choisi. Ça yani il y a le point que je devais déplacer le point et la sable rangée du plateau. Ça galec d'entraîner en rotation le couple conique. Mais à la rabia d'un gage nous va faire des divisions. Il y a le système des points و سيستيم ديال الموندران ديال باش كدور. هنا خطا. هنا ايموبيليزاسيون لا بوزيسيون انغاجمون لو بونتون دان زان ترو كيمكنش يتحرك ليا الوضعيه ديال البونتون دان زان ترو. يعني فيه سيستيم ديال الفيروياج، يعني الا خاصني تنجرها عاد كندور يعني المانيفي ديال البونتون. الا كان مطلوق هنا كيعطيني ايموبيليزاسيون. دونك صحيح هنا ايموبيليزي لو بلاطو اترو. البلاطو اصلا اترو يعني اصلا ما كيتحركش، كي اصلا هو فيكس.
لا ما نديرش لي شي سيستم انا باش ما يتحركش. واخا نشوف السؤال الرابع، قالك كالكيلي لو نومبر دو تور او فراكسيون دو تور دو مانيفيل بور اكزيكيتي واحد 19 دونتور سور دون فرابور ديال الكار. دونك هنا غندير لا ديفيزيون ديال ديفيزيون سامبل. هي نمشيو ديجا درناهم في الامتحان اللي قبل، هي كنديرو 4 40 يعني سيستم ك سير زد هي 40 سير 19. هنا 40 ديفيزي سير 19 صافي تعطيني 2 2 1. دونك يعني شنو اللي عطاني 2 ملتيبلي بار 19 شحال هي 38، بس حيت 2 فيرغيل هذاك الفيرغيل 0 1 هو اللي كندير ليه الفراكسيون ديالو. هنا سير 19 هذا هو 2 بليس 38 شحال باقا على 40 جوج جوج علاش راه 19. كي امبليك ان لو رابور رابور ديال ك سير 19 هو عطيني هنا 38 على 19 قلنا هي دو تور بليس جوج في الانترفال في رونجي ديال 19. دونك هذا هو لو نومبر دو تور باش كندير لا ديفيزيون ديالي ديال لو نومبر 19. هي هنا هي قلنا دو تور بليس بليس دو سير 19. قالك هنا اون ديسبوز دي بلاطو ا ترو سويفون، يعني كيف شفنا في التمارين يعني كيعطيك هنا شوازير لو بلاطو. دونك عندي هنايا بلاطو 15 16 17 18 هنا 23 هنا 21 23 بلاطو جوج في 26 21 33 بلاطو 3 37 39 41 43 47 43. هنا غادي نمشي نشوف يعني هذا هو اللي كيحدد ليا الميرو ديال البلاطو، يعني هذا هو الرونجي. دونك خاصني نشوف لي المضاعفات ديالو لي ميلتيبلي باش كيعطيني هاد الاعداد. هنا يعني عادي جوج هو 38 ضربناها في جوج 38 ضربناها عادي 19 هاهي عادي 19 هنا. دونك يعني نخدم البلاطو واحد ولا نشوفو الا درنا ضربناها في جوج عطاني 38 38 ما عنديش هنا في كاع لي بلاطو بثلاثة في ثلاثة حتى هي 57 ما عنديش هنايا 57 طرق. دونك نخدم بلاطو واحد قالك انا شوازيغ لو نيميرو دي بلاطو اي لو نومبر دو طرو بوا رونجي ا ايتيليزي. قلنا نيميرو دو بلاطو شحال هو نيميرو واحد لو نومبر دو طرو بار رونجي عادي قلنا ناخذ الرونجي ديال 19 في شحال في 19 ترو 19 ترو. دونك هنا قالك لو نومبر دو ترو بار رونجي اش من رونجي هو 19 ترو. قال لك لو بلاطو بيرمي ديفولي دي فراكسيون دو تور سيلسي ايتون ريغلي اونتر لوفيرتور دي برونش موبيل دو لا ليدال. هنا غيحلو يعني باش كيدير لو فيرتيل كيما قلنا نديرو 19 غنحسب من هنايا 2 يعدي جوج في الانتيرفال هذا هو لا ليدال. دونك غندير هكا دونك هنا هذا هو لا ليدال بوانتو غيشد ليا هنايا ما انا بوانتو هنايا دونك واحد جوج هذا هو الانتيرفال واحد جوج لا ليدال تكون هنايا هذا هو جيتها بوانتو هكا كندوز واحد جوج في الانتيرفال ديال في رونجي ديال 19. قال لك كومبليتي اون اوتيليزون لا ليست سي دو سو ديمو اي شيفر دوني اون ديزوردر لو مود اوبيراتوار ديكريفون لا لو ريغلاج دو لا ليدال دي بوانتو اي لا روتاسيون دو لا مانيفيل بور رياليزي لي دو بروميي دون دي بينيو اربي. هنا نصايبوها لجوج سنات الاولين. دونك يعني جوج سنات الاولين قلنا هنايا انا دابا البوانتو واقف ليا هنايا في الرونجي ديال 19 كناخذ السنه الاولى يعني باس الاول كنكون فريز يعني لا فريز هادي البياس هي هادي لا فريز ديجا سونطري هنايا الوسط ها. دونك هادشي ليا ناخذ باس الاول تخرج ناخذ لا دي نمشي ندوز السنه الاخرى يعني غناخذ الانترفال ديال 2 انا البوانتو هنا 1 2 في الاخر نمشي نيزيني السنه الثانيه قال لك هنا دو بروميي دون دو بينيون اربي. دونك قال لك الليست اللي عطينا دي مودي شيفر اون ديزور اي سي ليزي عطينا اكزيكوتي 19 2 1 لو بوانتو 3 2 19 بلوكي ديبلاسي
la manivelle. Les mots et les chiffres sont utilisés plus qu'une fois. Okay. Donc, des mots et des chiffres sont utilisés plus. Donc, on a 15. يعني شوفوا شحال عندي هنايا داك اللي غنعمر في لي شيفخ وفي لي مو عندي هنايا قلنا 15 قلنا هنا 1 2 3 4 5 6 7 8 9 10 دونك يعني كاين شي وحدين غيتعاودوا هادشي اللي هنايا غادي نوطي بيان قال لك لي مو اي دي شوف دي شيفخ سون ايتيليزي بلي كاين فوا يعني يمكن نستعملو اكثر من مره. نشوف هنا قال لك شوازيغ لو غونجي ديال اش نختار. شحال غنمشي نختارو ديال غونجي ديال 19 ترو. اش من البلاطو نيميرو دي بلاطو نيميرو 1 اختاريناه هنا هذا هو نيميرو 1 دي بلاطو نيميرو 1 ريغلي لي كارطومون دي برونش دو لاري هنا غنحل لا ليدات ديك لا ليدات هنا غندير لي كارطومون ديال لا ليدات هذا هو لا ليدات اللي عندي هنا غندير لي كارطومون فوالا قال لك لي كارطومون دي برونش دو لا ليدات بور افيكتيي باش ندير الانترفال ديالي باش ندير الانترفال ديالي هو 2 سور 19 deux tours. Pour cela, situez le pointeur. Là, à dire pointeur sur le départ de rangée de la rangée 2 dès le 19 trou. Là, bas, il y a le départ dès le 19 trou. Là, magal situez le pointeur sur le départ de la rangée dès le 19 trou. Placez la première branche de la litade en appui contre. قال لك هنا بلاسي لو برومي برونش دو لا ليداد يعني غندوز ان ابوي كونتر شنو ضد اش عاطيني هنايا مانيفيل كونتر يعني ميسي كيما قلنا بلاسي لا بروميير برونش دو لا ليداد انا لا ليداد شدو شو حاولت وجهه اخرى بروميير la première branche de la ledat en appuyé contre اشنا هو اللي غيحرك ليا داك باش دابا قلنا هذا هو البلاطو فيه قلنا لي هادو هما لي ترو عادي غونج ديال 19 فيه 19 ترو شدينا خدنا جوج في الانترفال هذا هو لا ليداد هو هذا لا ليداد اللي كيدير ليا داك الانترفال بوانتو لاصق ليا هنا بوانتو هنا بوانتو كاين هنا دونك يعني اش قال لك هنا قال لك وصلنا هنا قال لك بلاسي لا بروميير برونش يعني هذا دو لا هذا دو لا ليداد اون ابوي كونتر دابا خاصني نجيب هذا شكون اللي لاصق لي هنايا البوانتو يعني هاد لا ليداد غنجيبو نقربو البوانتو كونتر لو بوانتو هذا شحال غنحسب كونتي باش انا حطيته هنايا شحال غنحسب واحد جوج غنحسب كونتي عطيني شحال كونتي دو هاي هادي دو ونحسب جوج فاش في الانترفال دونك شحال هي شحال غيوليو عندي دونك يعني الى كنحسب جوج غتولي عندها تولي واحد جوج ثلاثة دونك غتولي عندي عطينا هنايا شحال دو ان هاي عندنا تروا غيوليو عندي دونك تروا تروتو بلاسي قلنا لا دوزيام برونش دو لا ليداد او نحاولو فاش بلاسي لا دوزيام برونش يعني البرونش هذا غنحاولو فين هذا برونش ديال لا ليداد وهذا برونش دونك يعني هذا
هذا شد ليا شدوا ليا البوانتو ما يحركوش، ها هو اتابوي على البوانتو هذا غنقربو. ليش نقربو؟ الثالث ترو وتروازيام، تروازيام ترو. قال لك هنا اش غنديرو باش ياخد ليا، باش ياخد ليا هنا غناخد الباس الاول. دونك اش خاصني ندير؟ نفيكسي دونك بلوكي، هنا غنبلوكي لا ليدر ما يتحركش ليا باش ناخد الباس الاول ديال السنه. عاد شدو ندي باسيف. قال لك اكزيكيتي لا بروميير دون، هنا غندير السنه الاولى. ديجاجي ثاني، ثالث السنه الاولى ثالث. دونك هنايا كانت لي السنه، هنا كان مشات السنه يعني مثلا هذا هو البينيون، هنا عطاني لوفيرتور مثلا مشات لي السنه هنايا. باش ندوز السنه الثانيه دونك خاصني ليبيري. اش قال لك هنا؟ ديجاج ديجاج شكون ديجاج لو بوانتو حيت باش نمشي ناخذ الانترفال لاخر. ديجاجي لو بوانتو وشحال غندير؟ فيغ الانترفال ديال الانترفال شحال فيه؟ شحال في دو ترو افيك باش غنحركو باك افيك لا باش كيدور يعني البوانت. شكون شادو ليا؟ شادتو ليا، شادو ليا المانيفيل افيك لا مانيفيل. يفولي اونجاجي لو بوانتو و غندير ندوزو تاني نديرو في تروازيام، نردو في تروازيام ترو. انا بوي سير لا دوزيام برونش يعني باش نورك، هذا نورك عليه باش بحال هكا تردو كتجيبو. الى جبت هنايا، هنا درت الانترفال حطيته هنا غنشد هذا غنجيبو لهنايا ها، والاخر دوزيام برونش غنديه للتروا، وهذاك البرونش هكا غنديه بحال في الانترفال في التروازيام ترو. تروازيام ترو انا بوي سير لا دوزيام برونش دو لا ليداد. اش غندير؟ عاد نحول ليا، اش غنحول؟ نجيب ليا هذا هي، نجيب ليا لاليداد، نديباسي لاليداد دو فاسون افوني اون ابوي كونتر لو بوانتو، تيقيس ليا البوانتو. دونك اش غندير ليه؟ غنديبلاسي، ديبلاسي لاليداد دو فاسون افوني اون ابوي كونتر لو كونتر لو بوانتو. واش غندير؟ انا باش ناخد لاباس يعني قلنا غنفيكسيو دونك غنبلوكي، نبلوكي لاريدال وندير وندير السنة الثانية. اش عاطيني؟ اكزيكيتي لا دوزيام، اكزيكيتي لا دوزيام دو. دونك هذا كملنا المود دوبيراتوار ديالنا الخدمة ديال باش نديرو طياج ديال البينيون. واخا نشوفو لي رونسي لي بعدو. قالك لو بروفيل دو لا دون فاري افيك لو مون ديال ام اي لو نومبر دو دون اها عطاي زد. تيوريكمون il faut pour un même module une fraise pour chaque nombre de dents à tailler. Pratiquement, un module égal les nombres de dents à tailler ont été regroupés en 8 paliers jusqu'à 10 inclus. Oui, mais alors, qui va s'acheter jusqu'à le module 10? Ah, le numéro de la fraise comme spécifié dans le tableau suivant. On a atteint le nombre de dents, il faut atteindre le numéro de la fraise. قال لك دوني لو نو تكنولوجيك دو لا فريز اتيليزي بور طياج دو لا دونتيغ. هنا معروفه يعني فريز، فريز موديل، فريز موديل شوازي ا بارتير دو طابلو دو لا باج دو اس اس ها لو نيميرو دو لا فريز ا اتيليزي. هنا قلنا شحال غنطيب؟ غنديرو ديال 19 سنه. دونك يعني 19 فين انت في الداخله ليا، داخله ليا هنايا. دونك نيميرو لا فريز نيميرو 3 شوازي ا بارتور طابلو نيميرو دو لا فريز ا ايتيليزي هو اي لو نيميرو 3. قال لك هنا افون دو كومونسي لو طياج il faut situer l'axe de symétrie de profil de la fraise dans le plan vertical passant par l'axe du pignon à taille. Ce réglage peut se faire entre autres grâce à une équerre comme schématisé par le figure suivant. Voilà, suivante. هنا عطينا باش هنا خصني لا فريز نسونطريها يعني نجيبها في لاكس ديال بي اس ا.
كيف مثلا هذه البياسه غنشوفو نشدو هذه البياسه. دونك يعني هنايا لا فريز باش تجيني الوسط هكا. كاينه ميثود كيما دايرين هنايا ميثود ديال نقدر مثلا الفريز كان طويله غنشد طونجونتيها في لو هنايا صافي ونديبلاسيها باش نديبلاسيها بلو ديامتر زائد النص ديال لي بيستور ديالها. هنا ما عنديش كيفاش طونجونتي على هنايا. دونك درنا الايكير داروا ليها ايكير على حساب الديامتر ها هو هذا عطينا ديامتر ديرينو ا و ا راه هنا. دونك يعني هذا غي طونجونتي هنايا هنايا غي طونجونتي و غي ديبلاسا بالنص ديال هادي زائد النص ديال هادي ديال لاخيس. كاينه ميثود بلا ايكير كنشدو البياسة هادي في خدمة كندير هكا كندير كناخد واحد باس صغير في لا بياس كيعطيني واحد الميبلق مي بلا صغير. هذاك مي بلا كنشدو كنكالكيلي كنديفيزي باغ دو دونك كنجيب لا فريز في النص ديال مي بلا. واخا نشوفو حنا لي نونس عندنا قالك درنا ايكير دونك سون هي غيديرو بيه السونتراج غي طونجونتي هنايا في الاخر غيديبلاسيو غيديبلاسيو باش عندي هنايا طونجونت مثلا هنايا غنشد هاد لا لونغور هاكا غنشد النص ديال لا فريز. واخا نشوفو قالك ديدوير دابخي لا فيغاسي دي سو اسي هنايا ساجيغا دان فريزاج فيرتيكال هوريزونتال جي سيفي فوت ريبونس. كيف درنا في الامتحان يعني الامتحان قبل ان الا كان عندي هادي لا فريز مثلا هاكا الا كان قلنا لاكس ديال لابغوش هادي لا طابل مثلا راكبه بياسه هنايا الا كانت هاد لاكس دو لابغوش فيرتيكال ولا بيربونديكولار بارابور لاكس ديال الطابله هادي فريزاج فيرتيكال. وإلا كان عندي لاكس ديال لافريز ودي لا طابل هنايا هذا لاكس ديال لافريز ديال لابغوش هادي لابغوش هادي لا طابل. إلا كان لاكس ديالها بارابور اربر باراليل دونك هنا اوريزونتال فريزاج هوريزونتال. دونك يعني نشوف السؤال اش قال لنا حنايا اش عندنا ها هو لاكس دونك ها لاكس ديال لابغوش ها لا طاب ديال الفريزوز دونك كيدايرين هنا باراليل. دونك يساجي قلنا يساجي دان فريزاج هوريزونتال. علاش باسكو قلنا كاغ لو سونس دو لاكس دو لابغوش اي باراليل بارابور لا طاب بارابور لا دونك هذا يساجي دان فريزاج هوريزونتال. شوفوا السؤال 10 قالك دوني ليكسبرسيون ليترال دو لا ديمونسيون اكس. هنا غنحسبوا هاد اكس ا ريغلي بور كو لاكس دو سيميتري دو بروفيل دو لا فريز سوا دون لو بلان فيرتيكال باسون باغ لاكس دو بينيون. فوالا المهم اعطاي اي كالكيلي سا فالور. كيف قلنا اكس يعني هادي هي اكس شاده ليا من هنا دونك عندي هنايا 30 بلس ليبيسور عندي هذا فوالا عندي لو ديامتر هو هذا. شوفو قلنا يعني ليبيسور ديال ليكير بلس هذا هي اكس بلس قلنا هو ها هو هذا شناهو هذا دي هنا ولكن هي شاده ليا في لافخ حتى هنا غنحسبو حنا اكس دونك يعني بليس دي سيغ دو هاد دي سيغ دو. انا دابا جيت هنا وصلت هنا
اش بقى ليا هاد ليبيسور، هاد ليبيسور ديال لا فريز، هو النص ديالو، النص ديالو هو او سير دو. دونك هادي الفورميل ديال هاداك فالور اكس، داك دوني ليكسبرسيون لاتيرال. دونك اكس قلنا شحال كيساوي، قلنا هي او بلس دي سير دو بلس ليبيسور سير دو. اي كالكلي سا فالور. دونك حنا غنديرو لابليكاسيون ايميل، قلنا اكس شحال كتساوي، قلنا او 30 بلس دي 25 سير 2 ليبيسور شحال 10 سير 2 امبليك. حسبوها بار 2 قلنا 12، نزيدو عليها 30، نزيدو عليها 5، هي 47.5. 47.5 مليمتر. هذا الساجي ديال هدف ما يخص لا فالور دو اكس. نشوفوا السؤال 11، قالك نومي لو شاريو دو لا فريز سير ليكال ان دو اجير بور ريغلي لو ديمونسيون اكس. هنا لا طابل، هذه لا طابل كديباس هكا هنايا، وعاد ديبلاسات ليا هكا. دابا كاين ديبلاسمون كور، ديبلاسمون هنايا، هنا هذا هو هنا لا فريز، لا فريز كتجي ليا هكا. هنا عندي ديبلاسمون كيدير لونجيتيدينال، ديبلاسمون لونجيتيدينال. اما ديال لا فريز هنا كيكون عندي ديبلاسمون، يعني ديال لا طاب كديبلاسا باش كتاخد ليا داك السونتر ديال البياسة. قلنا ديبلاسمون ترانسفيرسال، ترانسفيرسال. دونك اش من اساجي، اش من نوع ديال الشاريو، شاريو ترانسفيرسال. ترانسفيرسال نشوفو هذا اللي بعدو. aussi il faut procéder à un réglage de la profondeur de passe qui correspond à h gna la hauteur des signes 2,25 voir le tableau de la question 19 يعني صفحه ثانيه. قال لك cependant pour obtenir un taillage précis il faut prévoir deux passes. Donc on a deux passes ديالي، un passe ébauche atteint ébauche، un passe finition atteint un 5 de h. قال لك déterminer pour ce cas étudier les valeurs de P1 ou P2. قلنا هنايا بي ان شحال كيساوي ليا، قلنا هو 4 سير 5 فوا اش كيساوي هي